ادي، هي ڪيڏا سٺا پيڙ پوڌا، هي هيڏا سٺا ڦل ته مون ڪٿي ڏٺا ئي ڪانه. هي ڏس ڪيڏو سٺا لڳي ٿو، ڏس. هي هيڏي هريالي، هيڏو سهڻو ڦل، هي ڪيڏو سٺو آهي. هيڏا سٺا وڻ، هيڏا سٺا وڻ مون ته. ائي ڏس ته سري، ڪهڙا سٺا ڦل آهن. گلابي ڦل هيڏا سٺا. آئون ته هن کي لڇمي ماتا کي چڙهائيندي. آئون ته کڻي ڪري ويندي لڇمي ماتا کي چڙهائيندي. ايڏا سٺا ڦل. هل اڳيان ڏسون، هل اڳيان ڏسون. هل اندر هليا، اندر اچ، ڏس ڪيڏو بڙيا لڳي پيو. ائي ڏس سري، جلدي اچ، جلدي، ايڏو سٺو لڳي پيو. ائي ادي، مشين ته ڏس ڪهڙي آهي. هي هتي ماني پچائيندا هوندا هيئن هيئن ڪري. ائي مون وٽڻو ته ناهي. اڳو لوهه جو ائي ته گهمي ٿو. هي جيئن ڦلڪو وٽو، ڦلڪو اٿلائڻ جي ضرورت ناهي. هي ڏس. ڪي ڏس. اي اي ڦلڪي لا ڪونهي. هي هيئن آهي. هي پا مشين ۾ هيئن هيئن ڪري ڪري نه هي ماڻهو پنهنجو پيٽ گهٽائيندا آهن. مونکي ته ائين لڳي ٿو اهڙي مشين آهي. ڏس هتي ٽي ڄڻيون بيهي رهي وري چغليون به ڪري وٺي نه ڳالهيون به ڪري وٺي. اچي ائين ڪيڏو سٺو ائين پيو جهولا پيو کائي. جهولو کائيندي کائيندي مزي ۾ وزن به گهٽائي. ڏس ته سري. اي ادي، هي ته ڏس، هي ڇا آهي؟ هي ڇا آهي؟ اي نظارا ته ڏس سير جا. هيئن هيئن هلندي. اي ائين، اي ڏس، اي مون ته اهڙي ڏسي ناهي ڪڏهن. اي ايڏي مزيدار. اي ڏس هيئن اونڌي به، اي اونڌي به هلي ٿي. ڀيڻ اونڌي به هلي ٿي. پتو ناهي ڇا آهي، مزو اچي ٿو سائيڪل تي. ڏس ڀيڻ. ها. هي ڏس ائين به هلي ٿي، ڏس. ها. اوئي ادي، هي ته ڏس ڪيڏا سٺا پوڌا ۽ ڪيڏا سٺا ڦل ۽ ڏس ته سري. اي ادي، گاهه ته ڏس ڀيڻ، گاهه ڏس ۾ ڦل لڳا پيا آهن ننڍڙا ننڍڙا. پوڌا پوڌا لڳي ٿا مون کي ته ڀيڻ. هين، ڌپ پئي اچي انهي مان ته. ها، انهي مان ته ڌپ اچي پئي. هن مان خوشبو آهي، هي چئو چمپا چميلي لڳي ٿو ڪوئي. ها نه؟ هن مان ڏس ڪيڏي سٺي خوشبو آهي. ها، ههڙو پاء لڳائون گهري. سٺو الاهي لڳي ٿو. هي ڏس نه رنگ برنگا پوڌا پتا ته ڏس ڪيڏا سٺا سٺا آهن. هي منهنجو ته جي ڪونه ٿو ڪري هتان وڃڻ جو. اي ادي، تون ڏس هيڏي وڏي بالٽي. اي ڏس ته سري. اي هن ۾ ته ڪچرو آهي. ڪچرو آهي. اي مون ته هيڏي وڏي بالٽي مان سنان ٿا ڪرين. آئون به سوچيو سنان ڪندم، مون نلڪو بلڪو ته ڪنهن لڳايو ناهي هتي. چل هل اڳيان هلي ڏسون ٿا هليا. اي ڀيڻ، هي ته ڏس، هي ڇا آهي؟ لڳي ٿو سمهڻ بمهڻ آهي. هن پاسي هڪڙو ڇورو سمهندو، هن پاسي ٻيو ڇورو سمهندو. سمهڻ بمهڻ لاء لڳي ٿو مون کي ته ڪوئي نه. جنهن مان رات جو لائيٽ ٻائيٽ نه هجي هتي اچي سمهي رهون. ائين لڳي ٿو مون کي. هل پنهنجا ڏسون. جهولا ته ڏس ڪيڏا سٺا آهن. ماء پٽ ڀلي ٻئي کائين ائين ڪري. هي ڏس، هي ڏس، هي ڏس، ڏس ڪيڏا سٺا جهولا آهن. ها نه؟ تون کائيندين؟ ها، آئون به کائيندي. بيبي، آئون هيٺ لهان ٿي، تون اچ پوء. هي هڪڙو ڄڻو ٻار ويچارو روئندو نه وري ڪنهن کي لائيندس. ته ڇورا پيا مزا وٺن. ايڏو سٺي جڳهه مون ته ڏٺي ناهي. اوئي ادي، گاهه ته ڏس ڪيڏو سٺو آهي. جنهن کي ريس ڪرڻي هجي هتي اچي ڪري لڳي به نه ها نه ماڻهو ڀلي ليٽاڙا پيو ڪڍي. ڏس وري ڏس ڪيڏو سٺو آهي ڏس گاهه. هيڏا ماڻهو اچين ٿا. هتي ڀلي ماني کائي رات جو اچي هتي ويهي رهي ماني کائي ڪري نه گاهه ۾. پتا اکيون جي نظر جي روشني وڌي. اکين جي بس ڪيئن ٿي روشني ان سان ڊاڪٽر ٻاڪٽر سڀ فيل. ايڏي مست گاهه آهي ڏس. هل هل هلون گهري هلون مون بادل ٿي ويا آهيون. اي منهنجو جهولو ته ڏس، اي منهنجو جهولو ته ڏس، اهڙو سٺو جهولو. جهولا ته ڏي مون کي ذرا. ڀيڻ مون کي جهولا ته ڏي. ها جهولا ائين ڏيڻا پوندا. ڪيئن هلندو مون؟ هلندو ڪيئن؟ ها ڪيڏا مزا پيا اچي، اي ڪيڏا مزا پيا اچي. اي مان ڪيران ٿي. اي ڀيڻ ڪيڏو مزيدار آهي نه جي نٿو ڪري هتان وڃڻ جو ڏس ڪيڏو جهولا. هيلو فرينڊس، اسين اوهان کي هي ويڊيو جي ٿرو مين تي ميسيج ڏنو آهي ڪي سڄيون جيڪو ليڊيز آهن اهي پنهنجي لائيف کي 5 10 منٽ ڪم سي ڪم ضرور انجوائي ڪرديون ڪرو. سڄو جو خيال رکڻو بڙيا ڳالهه آهي پر پنهنجو به جيون ضرور جيئو، پنهنجي جيون لاء 5 يا 10 منٽ ضرور ڪڍو، چاهي مارننگ واڪ تي وڃو، چاهي ايوننگ واڪ تي وڃو يا گهر جي آس پاس ڪوئي ڇوٽو موٽو پارڪ ضرور هوندو ان ۾ ضرور وڃو انجوائي ڪرو. Thank you. دنيا جو آهي بهت زياده خوبصورت آهي تو انجا نظارا وٺندا ڪرو بهت مزو اچي ٿو.